بريزيدنت إسياس أفورقي أبو منبر لولاوي بايتو السودان جنرال عبد الفتاح البرهان عبد الرحمن بزجبر الوعد مسرت أب سودان ناي سلسة معلتات وقعوي ناي سرح عودة فتسيموم بمنيستر قدات وصعي أتو عثمان صالحن أما خاري بريزيدنت أتو يمان قبر أبن استسنى بريزيدنت إسياس أفورقي حموس عسران حموشتن سنة فرق معتي كتما خارتم أبزا أتولو بأبو منبر لعلواي بايتو السودان جنرال عبد الفتاح البرهان عبد الرحمن كالوت سبسلطان تهاجرن بناي كبر سلفز تسنى دموق وقعوي أكبابلا تغيرلوم بدحرزي وغن سودان منيستر قدات وصاي ويزرو اسما محمد احمدن كالوت سبسلطانن وغن ايرترا دما منيستر قدات وصاي اتو عثمان صالحن اما خاري بريزيدنت اتو يمان قبر ابن استساتفو قداما يركب كلتيوم مرحتي تخايدوم ኣብቲ ኣብ ቀጽሪ ሪፓብሊክ ዝተኻየደ ርክብ ክልቲኦም መራሕቲ ኣብ ሱዳን ድሕሪ ዝተኸስተ ሓድሽ ፖለቲካዊ ሃዋህውን ድሕሪ ስምምዕ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ዞባ ምብራቕ ኣፍሪቃን ዝተኸስተ ሓደሽቲ ምዕባለታት ዛዕባ ገይሮም ብምዝታይ ፍላይ ኣብቶም ኣቐዲሞም ዝተበጽሑ ናይ ምትሕግጋዝ ስምምዓትን ምዕባለታቶምን ኣተኪሮም ገምጋም ኣካይዶም طموح ህዝብታት ምብራቕ ኣፍሪቃ በሓፈሻ ናይ ህዝብታት ኤርትራን ሱዳንን ድማ ብፍላይ ናብ ስትራቴጂያዊ ዝምድና ዝምዕብለሉ ኩነታት ክፍጠርን ኣብ ዞባና ዘላቂ ውህደት ናይ ምምጻእ ሰናይ ድሌት ብሓበራዊ ጻዕሪ ክድራዕን ድማ ተሰማሚዖም أماسيو كاب ساعة شمونتن فرقانات حيزو أبو منبر لولاوي بايتو السودان جنرال عبد الفتاح البرهان نخبري بريزيدنت إسياسن كاب إرتراز ماتو سبسلطانن نايدرار انقدوت أكايدوم زي أب كاتري ريبابليك استخايدة دموع نايدرار انقدوت
ቶማት ሸንዲ ብዝተባህላ ክልተ ተመሳሳሊ መልክዕ ዘለወን ደቂ ኣንስትዮ ስነ ጥበበኛታት ተሰኒዩ ተኻይዱ መርሓባ መራሒና ኢሳያስ አፈወርቂ ብእትብል ምእስቲ ዜማ ፈሊሙ ኸኣ ብምዕሩግ ኣገባብ ቀጺሉ ምስዩ ብዘይካዚ ኣብ ሱዳን ዝነብሩ ኤርትራውያን ስነ ጥበበኛታት ዓወት ሓጎስ መልአከ ተወልደ ኣሕመድ ኢብራሂምን ካልኦትን እውን ንባህልን ናይ ቃልሲ መድረኽን ህዝቢ ኤርትራ ዘንጸባርቕ ስነ ጥበባዊ መደብ ኣቕሪቦም እቲ ብቋንቋታት ትግርኛን ብሌንን ዝቐረበ መደብ ወኒ ዝቕስቅስን ኣብ መንጎ ክልቲኦም ህዝብታት ንዘሎ ታሪኻዊ ምትእስሳር ዘጉልሕን እዩ ነይሮም عربي 26 سنة ኣብ ሰዓታት ንግሆ ፕሬዝደንት ኢሳያስ ዝመርሖ ጉጅለ ሰበስልጣን ኤርትራ ምስ ቀዳማይ ሚኒስተር ሱዳን ዓብደላ ሐምዶክ ኣብ ሆቴል ኮሪንቲያ ተራኺቡ ዘትዩ ኣብቲ ርክብ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሱዳን ኣስማ መሐመድ ኣሕመድ ሚኒስተር ማይን መስኖን ሚኒስተር ጉዳያት ካቢነን ካልኦት ሰበስልጣን መንግስትን ተሳቲፎም ነይሮም ክልቲኦም ወገናት ኣብ መንጎ ኤርትራን ሱዳንን ክህሉ ዝድለ ውህደት ምርጫ ዘይኮነ ግድነታውን መሰረታውን ምዃኑ ኣብ መስርሕ ክህሉ ዝኽእል ፍልልያትን ብድሆታትን ድማ ኣብ ውሽጢ እቲ ዝፍጠር ውህደት ክፍታሕ ከም ዝግባእ ኣብ ስምምዕ በፂሖም ብድሕሪዚ ፕሬዝደንት ኢሳያስን ምስኡ ሓቢሮም ዝተጓዕዙ ሰበስልጣንን ብኣቦ መንበር ልኡላዊ ባይቶ ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃንን ካልኦት ሰበስልጣን መንግስቲ ሱዳንን ተሰኒዮም ካብ ካርቱም 127 ኪሎ ሜትር ርሒቓ ናብ እትርከብ መጠነ ሰፊሕ ልምዓተ ሕርሻ ዝካየደላ ገንደቱ ዝተባህለ ተዓዲኦም ጌሾም ውዒሎም እቲ ናይ ሄሊኮፕተር ጉዕዞ ንርእየቲ ንከተማ ካርቱም ሰንጢቑ ዝሓልፍ ናይ ዓለም ዝነውሐ ፈለግ ኒልን ኣብ ከባቢታት ከተማ ካርቱም ኣብ ዓሰርተታት ኣሽሓት ሄክታር ዝተዘርግሐ ሕርሻዊ ልምዓትን ብዝምችእ መገዲ እዩ ተሰላሲሉ ፕሬዝደንት ኢሳያስ ኣብ ሕርሻዊ ማእከል ገንደቱ ኣብ ዝኣተወሉ ኣብ ጽላል ዓርሞሽሽ ኣግራብ ማንጉስ ዝተዋደደ ግሩም ናይ ቡል ስነ ስርዓት እዩ ተቐቢልዎ ብምኡዝ ናይ ማርቺን ሙዚቃ ተሰኒዩ ድሕሪ ዝተሰላሰለ ናይ ቡል መደብ ድማ ብኣቦ መንበር ልኡላዊ ባይቶ ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ተሰኒዩ ንመስናዊ ሕርሻት ከባቢ ተዓዚቡ
أبزا كفلق نيل بزئل وحيز لمع متن سفيح الرشاوي المعات زكايد الله استراتيجياوي تعدي جندته كم أرانشي جرين مانغوسن كالن يفري مبزحتو خبز في الرياض ناب رئيس ختما خارتومن كابقى 248 كيلومتر رحيقا ناب تركب كتما شندن زلاخ كونن كلو قال خفالو دما نسدد يوعل أبزح الرشاوي المعات أب حد عينة فريك ساعة 14 مليون حبة كم زقربو خاء أكاد تسرح نيتحرشا يقلتصوم بدحرزي بريزيدنت إسياس أبتبوتا تدكينو أبز ركب أغرو إندوستري فابيو عدتا كايدون أبز إندوستري نزفري عسرتات عينة وتسيت سبان أسرارحون ناتزواوري أبز تعزبالو دما بأكاد سرحتي إندوستري مجلسي تواهبوهم عبد التشحن شو بجتن استمسرته أغرو إندوستري فابي للعصرت عينت وصيتات صبا سجان فروتان زفر قينو أب السودان زبالة سفريات كم زغرب أكيد سرحتي إندوستري يقلت زي أب سفيح الرشاوي ما أكل استدكون إندوستري لعلي شحن شو بجتن مئتين نايت سبا خبتن زمناوي تكنولوجين عتيقيو في الرياتو زي السلاسل بريزيدنت إسياس دحريني أستات شمونتا ساعات عدد لك ساعات شو دشتايو إن خارتم تماليسهم أب ساعات مشد ما مس مختل أبو منبر مسجاجر وتهدروا بايت السودان جنرال محمد حمدان دغلو تراخيو زتيوم أب تركب أب حدش بوليتيكا وهو السودان زوبا مبرق أفريقيا توكيروم تميايتوم دحرزي أم منبر بيت جنرال محمد حمدان دغلو تخايد ركب نخبري بريزيدنت إسياس أفورقن مسؤوس تقوعزة جوجلة سبسلطان منغستي إيرتران بهوبات سنة أوبنياتات سودان استسنية موزيكا ومرئيتن نايدرار انقودتن تخايدوم
ዝምድና ኤርትራን ሱዳንን ድሕሪ ሚያዝያ 2019 ናብ ሓድሽ ናይ ምትሕግጋዝ መድረኽ ድሕሪ ምስግጋሩ መራሕቲ ክልቲአን ሃገራት ኣብ ክልተኣውን ዞባውን ጉዳያት ዘተኮረ ቀጻሊ ርክባት ከካይዱ ምጽንሖም ዝፍለጥ ኮይኑ ከም ውጽኢት ናይዚ ናይ ምትሕግጋዝ ስምምዓት ድማ ኣብ ሰነ 2019 ዶብ ክልቲአን ሃገራት ክኽፈት ከም ዝተሰማምዑ ዝፍለጥ እዩ ከም ኣካል እዚ ዝምድና ኤርትራን ሱዳንን ናብ ዝሓሸ ናይ ምትሕግጋዝ መድረኽ ንምስግጋሩ ክግበር ዝጸንሐ ጻዕሪ ፕሬዚደንት ኢሳያስ ኣፍወርቂ ብ14-15 መስከረም 2019 ኣብ ሱዳን ወግዓዊ ናይ ስራሕ ምብጻሕ ከም ዘካየደ ዝዝከር እዩ ፕሬዚደንት ኢሳያስ ኣፍወርቂ ኣብ ሱዳን ዘካየዶ ናይ 3 መዓልታት ወግዓዊ ዑደት ዛዚሙ ቀዳም 27 ሰነ ፍርቂ መዓልቲ ናብ ሃገሩ ተመሊሱ Salam,